احبكم، love you، love you جميعا. Yo quiero ver cómo ella lo menea. Tiene adrenalina, mete la pista porque hazme lo que sea. A la اويلي اويلي، اولي مره. Are you ready يا ابويا؟ Let's go. Wow علي، اولي مره والله. حط مكتوب عليه new edit، اغلى هاشتاج بالعالم هذا هو سوبر ستار، النجم النابع سوبر ستار، #1، اغلى هاشتاج بالعالم هو هذا لحد الان. ولكن اول YouTuber عربي، شكرا لكم حبايبنا PUBG Partner، let's go. عاش. الونسة. عاش عاش عاش. ويا المحبوب. ماكو شغله. وين؟ وين ما شفنا؟ وين ما نشوف؟ هلا هلا، نشوف ابوي. عاش. البث نفوت وننطي نجوم، الونسة الزينة ويا المحبوب، أترو الغالي يمشينا نروح نفجر اللايك واليوتيوب. شكرا لكم حبايبنا. نفوت وننطي نجوم، الونسة الزينة ويا المحبوب، ولا لو صار الطق يحكي معلق، اترو ركزة، ركزة. القائد يحكي بزوده، ولا راح يتبنش اللي يتحرش والرايد يتعدى حدوده، بالبيكيس ومني ثور يخلي الظالم يما يتوب. على هاشتاج. يمشينا نروح نفجر اللايك واليوتيوب. متصدرين الاول من الشعبيه. ادرو الباب مشينا نروح نطب squad ويا بالروم، عندك تمثال بباب school ونكتب اترو ملك الام، اترو الباشا مشينا نروح نطب squad ويا بالروم، عندك تمثال بباب school ونكتب اترو ملك الام، ول يمشي بزوده ويحمي حدوده وما حد ما يلويها ذراعه، ول طيب واخلاق ولاجل الناس عيون ما نامت ساعه، دوم الطيب نتمناه نحبه ولو كل حبه ذنوب، اترو الغالي يمشينا نروح نفجر اللايك واليوتيوب. PUBG Partner. شكرا شكرا لكم، كل هذا من فضل الله ثم فضلكم، فشكرا لكم حبايبنا الطيبين. ولكن حبايبنا مثل ما تدرون عندنا هاشتاج الاول بالعالم الشعبيه، وما اظن راح نوصل 10 مليارات yep، وهذا يعني حماس full كان ومتحمسين كلش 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 متحمسين. فما ادري الشباب الطيبه متحمسين. واللي يضحكني شيء ثاني من اهم شيء حبايبني يضحكني هو هذا الشخص رقم 5 حبايبنا، شوفوا الشاشه يمين، الرقم 5 يا ذا ال KFC رقم 5، ال so funny. تعرف ايش يكتب حبايبنا؟ ايش كاتب بال profile حسب ما سمعت؟ يهدد اترو، هذا ما ادري بيه. اشوفكم الشاشه، شوف اكتبوا بالتركي، يقعد يهدد، اقروا ما ادري، اللي يعرفون تراك، اللي يعرف تركي افهموني ايش يقول. البيت بيرجان بلو ما اعرف اترو، ما اعرف يوترو، ما اعرف ايش مكتوب. شوفوا حبايبنا تحت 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 يسار يوتيوب ما اعرف شنو هنا، يمكن كاتب اترو. شباب ايش كاتب؟ ما اعرف انتم حسب ما قلتوا. قال اعطى سنلتقي يوما ما او إيه. سوف الحقك او هيك. اويلي اي والله جيجي لكن برا. الشاب لو انجم ما الحقه. لو يبيع تركيا كلها ما يوصل اول بالشعبيه. 1 مليار ودخل 1 مليار شباب، خلي الله عليكم شباب واحد ها حبايبنا، خلينا نعبر ونحن راح ندخل 7 مليار. خلونا حبايبنا نوزع لكم Royal Pass، والله عليكم حبايبنا خلينا نشيله منا، خلينا نعبرها هنا نحطها هنا. هو هذا مو مهم هذا الاسبوع، this week هذا الاسبوع كل اسبوع يتصفر يصير صفر، ولكن هذا المجموع عندي انا نحن ما نهتم فيهم عشان لا يشتهرون، we don't care، ما نريد ينشهرون، بس نحن بنقول لكم يعني شوف الكميه ليش. كاتب بال profile ها رقم 5 يهدد، يعني ما اعرف تركي، بس كاتب انه يوما ما نلتقي اترو يعني راح اعبرك. مستحيل. علم عربي لازم يبقى رقم واحد، مستحيل. هذا الثاني واحد تحدى، ثالث واحد تحدى، الصينيين تحدوا لان لعبة عالمية من اشهر العاب بالعالم PUBG Mobile، شلون يخلون واحد عربي رقم واحد او من الشرق الاوسط كله؟ فمستحيل، مستحيل استسلم وجودكم. فالكل ضدنا، تحالفات ضدنا، باعوا بيوتهم على مود الشعبية وما قدروا. فحبايبنا انا متحمس كلش إله، خلينا نوزع لكم شعبيه، الكل يعطينا شعبيه. الله عليكم شباب، خلي حتى بهذا الاسبوع هم نعبره. فرق بيني وكم 4 5 6 7 ملايين شعبية فرق. خليني نوزع لكم royal pass ات، خليني اشيل لكم 25 royal pass هسه ونوزع لكم. وين خليني نعبر هالشخص؟ الله عليكم شباب، خليني نطوف على 100 مليون. ولو قلت لكم حبايبنا هذا الاسبوع بعد يومين ثلاثة يروح ينحذف، يجي اضافه هنا، هذا المهم. بس خلينا نعطيه درس ابد لا ينسى. الحبكم يا قلبي. لا تخاف، عندك بعد اثنين عربيين top 1، يعني حالتين نحن فوقهم. لا ليه؟ وين؟ ها لا دقيقه، شوف هنا this week. ها لا ما علينا، لا ما علينا من هذا الاسبوع، هذا الاسبوع ما علينا منه. ها ما علي، لا انت وين؟ مجموع. حلم ما لا، لا. يصل امين. ايه لا ادري، اقول بس شوفه خليه يستسلم هالاسبوع عمي. ها هيك. إيه، وحبايبنا شيء ثاني هم اكو هذا ال event هم من حبايبنا، ال event يعني popularity ranking. يعني خلينا نعبر حبايبنا، همين لازم نعبرهم. هنا لازم نعبرهم الشباب. شوفنا احنا رقم 3، هم لازم نعبرهم. فخلونا نشوف المطورات كم صرنا. نجي هنا نشوف. او صدق خلي ما ضل شيء حبايبنا، 46 مليون، 46 مليون شباب، خلونا نعبرهم. يلا نوزع لكم royal pass ات، اللي يعطي ماطورات، اكثر واحد ماطورات حبايبنا. بيروز بيت اتو يد الحبيب، الله يبارك لك. شباب الطيبة راح افوز، تستاهل كل الحب، team ك كلهم حبيبي. مصطفى شكرا يا قلبي. حبايبنا راح افوز، راح افوز، ولكن الحظ يلعب دور كبير، مش صح شباب؟ الحظ يلعب دور، ده لا حد يزعل يقول ادري وغدرتني. انا فوز اللي يعطيني ماطورات، اللي يعطيني شعبية، بس اهم شيء راح افوز اكثر شيء اللي يعطيني ماطورات اكثر واحد او يعطيني. ف 1 1 2 2 3 3 شوي شوي يعطي، انا راح افوز. okay، واللي يعرف ما يفوز لا يعطي. احبكم موت، تحياتنا لكم يا الغوالي. ف خلونا الف مبروك يا اسطورة، تحياتي من فلسطين، احبكم حبايبنا اهل فلسطين. حبايبنا كم، خلينا نشوف 46 مليون، لا كم؟ 46 مليون و428. لا يا ربي مستحيل. ابو جاسم هاشتاج جديد. عرابي محمد الف مبروك يا ملك، شكرا حبيبي. لا يا ربي مستطيع، شكرا على 2000 نجمه. منورين. صرنا كنا 46 مليون. انطي خلينا نشوف الفزعات. فزعات ما وقف، راح يقف اللعبة. ما يقدر. شو كفو كفو الشباب هيك يا ابو العالمين. مغنيين مطربين تحالفوا علم عربي يريد او يبقى رقم واحد نحن، بس نريد فزعتكم، دجاجات دواجنكم النا شباب. مستحيل لعبتهم هم سووا بس النا. ما يقصرون والله. ايه يلا خلينا نشوف نبلش نفوز. حماس full. بس ما تفوز بعد ال game بين ما عطوهم كلهم. ها ما قلتش هالقد، شوف المطورات. خلينا نشوف راح نفوز. ول. يعني لما كل game تفوز 5 عطوا. كل game 5 هم يصير 5. ايه كل game نفوز 5 اللي يعطينا بالضبط. ايه شوف هذا الشركة شباب، نجي هنا الشركة. معطورات شباب، شكرا لكم. يلا راح نفوز خلاص هسه نفوز. ول. ايه لازم ما تباوع. ويلي يا رب. ايه بس باوع، راح يقف اللعبة، راح نفوز. كم صرنا؟ ال rank راح نعبره الشباب، نعبره والله لو تجون بقوة راح نعبره. 46 مليون 4 زائد شباب ما بقى شيء، 7 ملايين بس هسه نعبره. 600,000. خلينا نطلع ندخل من جديد. هل هاي 46 مليون؟ 46 مليون. ها ايه متحمس؟ لا ما يضغط، ما يضغط ابدا. وربي ما يضغط. ايه 46 مليون يا حبايبنا، 665,000 ما ضل شيء. فوت على ال profile مالتك شوف العداد شلون profile، شوف العداد يمين. يمين، شوف شباب يمين تحت. اويلي شوف ابداس العداد يمين ما شاء الله. انا اقدر اسوي. ليش انت ما دزيت دوشكا؟ يلا قوم. اسوي حركه، حاول شباب اشوف الحبايب من عداد، العداد شلون. قلت لك. لا، اسوي حركة من الحركات، شوف حلوة كلش. Windows capture او game capture، يمسك البوبجي، اي يمسك البوبجي، يمسك ال Windows. Window capture. وين؟ Window capture. ها. بس لازم اترو تصغر الببجي بالاول، بعدين نكبرها، صغرها F11. Okay، راح اسوي خطه كلش حلوه في 11، نسيت يابا ما الكل هنا. امين، صدق انا اسف على اتكلم نص ساعه، ما يصير، تعرف ليش؟ بلا اسويه، هسه اسوي Windows capture ولا game capture؟ لو game. لا، Window، لان هذا مو game، ما يعترفون ب game هذا. Okay، تمام. ما يعترف فيها، وخلي الشركة يقول OBS ما لا، OBS ما يعترف. شوف شباب، شوفوا ايش راح اسوي، شوف. ما انت راح تطلع من هذا ال window بعدين راح يروح. لا، ما اطلع. لا ما يروح. هلا تقدر تكبر اللعبة عادي. إيه بس طيب. من فوق صغرها اترو وخلي بس على العداد. لا، ليش هيك؟ اذا سويت تعرف شلون قلبي؟ مو انت قافلها ايه. ما مقفول هسه. ايه، لازم تكمش الزوايا. لا، اكو لموزه اكو. هاي جزء بس بالكاميرا امين. عشان يشوف. عداد بلكي فوق يسار بس يطلع ال live. What؟ ايه، شوف حمود العداد، عداد الشعبية. صار. بس كبر. اي او فايش. لا، كبر الببجي بالاول لان حيتغير، لما تكبر حيتغير اللي سويته. صح. شلون راح تلعب هلا؟ لا والله ما ادري. لا، راح اسوي حساب، راح اسوي حساب يجي بس يصور عدد شعبية مالتي. يا ويلي، شوف الفوق شعبية. الله يزيد ويبارك، عاش كفو ورب. الشباب. ما هذا شيء شباب، شوفون فوق صورتي شباب، شوفوا فوق صورتي، شوفوا الشعبية. ما هذا شيء شباب الطيبة، راح نوصل 7,900,000. هيا شوف تحت 900,000. يلا راح نفوز، خلاص راح نفوز، انتهى حمله، نفوز انتهى. تعال تستاهلون Royal Pass، خلينا نشحن شدات. تعال تعال تستاهلون، هسه ما باقي واحد، احاول ما افوزه. تستاهلون. كم صار؟ والله حلوة هاي، كل فوز 5، كل game 5 فنرب. ابشر، 5 طيارات للمحترم اكرم حبيبي، شكرا عيوني، شكرا حبيبي اكرم على 8 طيارات. وصلت شباب، ما باقي شي 100,000 وراح تصير 70 مليون، 69 مليون حاليا نحن. طيارات اجوا؟ هسه يجي. اويلي ما هذا الشيء. حتى الغالي روح الشعب، بدي الشعبات، شنو بدي الشعبية، بدي الشعبات. اويلي. طيب اترو هلا. اويلي ما ضل شيء حباب، ما اترو امسح اللي يرسل رسائل بالدجاج. ها امسحوا. ايه في ناس كافي، مو صار خالداتك يعني نشيلها كافي، وصل حد خلاص. لا سفينة حاط نفس اسمك، نفس الصورة. ايه شفته. بعد اكو تشاكوش. انا فكرت انت بعت لحالك. انا كمان والله العظيم. كل الحب حبيبي عمار، كل الحب والاحترام، نحبكم يا قلبي، تحياتنا لكم. عشقك، شكرا حبيبي، تحياتنا لكم. هذا الفوق ارسل لي شقه. ما يمشي حمو، شوف ماكو، ما اقدر. عداد كل ضغطه، شوف ما شاء الله ما وما ضل اشياء شوية باقي شباب. يلا خلينا نفوز، يلا انتهى PUBG Partner. نجي نصعد فوق حبايبنا ونروح للشعبيه، نشتري 5 Royal Pass ات على السريع. 1 2 3 4 5. ذهاب ايهاب، نجي هنا وندخل يلا نبلش شباب الماطورات. يلا اختار تيفا، انت اختار، يلا ما حد يزعل، اختار اللي يعجبك. اول واحد يعطيك موتورات، الماطورات. تمام يلا. ايه. هذا هو TPL. مبروك Royal Pass على الحاضر شبابنا. طيب نجي هنا ال redeem، نجي ندخل ال ID ماله 5502540731 731. Okay. Login first. هل هلا بالغالي. انا والله من جديد. نجي هنا نسوي 5502540731. عمود الصوت خلفية كبد. TBL مبروك على 660 شده، حق روح وصلك، وشكرا على الدراجة الناريه. تي ها عيوني. يلا اختار واحد حمود. ثالث واحد. اختار واحد اللي ينطيني شعبيه. ثالث واحد. ثالث واحد؟ ايه. نجي هنا ثالث واحد الماطورات. واحد ماطور، ثاني واحد 8404. نجي هنا okay فايز. خلونا نختار الشخص الثالث. نجي هنا كل عقله. يلا يلا امير اختار يا رقم. يلا خلي اترو بس يروح هذه. ما ينضبط. شباب وصلنا كم؟ اوف اوف شفت مليونين خلال دقيقة. 48 مليون صرنا شباب. بعد حبايبنا كم صار هسه بال فوزنا اثنين. ما شاء الله ما شاء الله، الله يزيد ويبارك. okay تعرف اي منو؟ انا بس تدوس على الدجاج هذا. تقدر تدوس عليه؟ دجاجات؟ نروح على الدجاجات هنا؟ ايه هنا بس ثواني. شوف هنا اقرا 1 0 0 الرقم رقمين 3 4 5 6 7 8 9 10. 6 مليارات و996 مليون شعبية. 6 مليارات و996 مليون شعبية و3240. 6 مليار و909 مليون. لا 6 مليارات 900 مليون و لا 6 مليارات 996 مليون. 6 مليارات و996 مليون شعبية. صح. what؟ لا ما يصير شيء. بلا بس 6 مليارات 996 مليون شعبية. 900,000 صار. لا صدقت بالالاف يا معود. 6 مليار و900 مليون و96,000. 6 مليارات 996 مليون. لا شوف 6 مليار و900 مليون. لا 996 ألف مليار. لا 996. يا امير الله يرضى عليك. 6 مليار و909 مليون و60,300 3240. بلا بالضبط. خلاص 6 مليار و909 مليون. 909 مليون ايه و60,000. ما بعرف. لا ها انا ايش اقول لك والله يا قلبي وقربنا نحن. شوف هلا بس دخل 100 مليون. ها شوف 9 مليارات 6 مليارات 961 مليون. شوف 1 3 4 5 6. أمي شوف 910 ملايين. شفت 0 0 3 4 5 6. خوش. واللي بعده شنو؟ 910 910 ملايين. 6 مليارات و910 ملايين. باقينا 90 مليون ندخل 7 مليارات. رقم كبير، 10 ارقام ما تقدر تقراهم هيك بسهولة، بس يعني مثلا اقول لك 6 صفارة وبعدين 910 ايش قد يصير ورا ارقام؟ 6 اذا قبل صفارة 6 مليون، ف 910 910 ملايين. باقي 90 مليون ولا 900 مليون؟ ها 900 مليون. 900 مليون 900 ايه 900 مليون. إيه كثير، رقم كثير. ايه ليش العقل؟ 6 مليارات 910 ملايين. 6 مليارات 910 ملايين شعبية. wow. يلا اختار امير. خلي يكون بس ماطورات امين لو دجاج والسيارات هم. بس ماطورات والسيارات. خلي يكون اخر واحد من تحت. اخر واحد. اخر واحد من تحت. ايه اخر واحد. من عاد ايه القديم. خلينا نشوف. امير راح يطلع على شو اسمه عند ال 20 يقف عند ال 20 1 minute ago. اختار امير. لا ليش ما تختار عشوائي؟ خلي يكون هذا هم هذا الراوي. لا هذا ما موجود بالهذا. هذا شنو السيارة هذا؟ قبل ساعتين. يلا هم فوق امين فوق. مو ايه هذا الفوق ما يمسك. ايوه هذا الفوق. ايه هذا وندر هذا وندر هذا. okay مبروك وندر على 660 شده. شكرا على الماطور. خليني 9. فايز الثالث مبروك على 660 شده. روح امورك عدله. انا ابعث لك سيارتين. ابع اللوبي بوع ول لا يا ربي. لا واحد سيارتي ها اجتك. يلا روح فوز يستاهلون كفو. يلا نجي هنا نروح ال rank. شباب. شباب لا مستحيل، تقربنا 4 ملايين نعبره، بس لازم شباب لازم نعبره. قربنا. لازم نعبره بقوه. هو راح يشحن مرة اللخم، بس اخلي هالاسبوع ما ياخذ الهاشتاج ولو نحن number 1 هنا. بس okay، you can reach me homie، but it's fine. لازم نعبرها بعد شباب. يلا نجي هنا نفوز الشخص الرابع اللي ينطيني ماطور. نجي هنا باوع ما recent يعني انا اختار خلي يكون ثالث رابع واحد اللي ينطي ماطور. اول واحد، اوه تعال تعال تعال، The Prince خمس، The Princess يمكن بنيه يمكن. yep، شكرا عيوني على خمس ماطورات. مبروك خمس ماطورات سيداتي وسادتي. خلونا نفوزها 660 شده. بدك ال ID؟ لا اكل ID قلبي. هات تعال. 5 2 1 1 3 5 8 3 2 1. نرجع المعروف. ايه، 660 شده، مبروك لك عيوني. حلقة وانتهت، وش اسوي لك؟ ارقص لك مثلا؟ ما يحتاج. لايكك على جهة اليمين الله لا يهينك، subscribe ك على جهة اليسار الله لا يهينك، ها؟ ما يحتاج انا قاعد اكررها لك، ها؟ حبايب قلبي، يعطيكم العافية.